اساں کشمیر دے نواب سجنو۔ تے کہہ آخنے، انگلینڈ نی زندگی اچھی ہے یا پاکستان نی؟ اتھے نی اچھی ہے۔ اتھے نی اچھی ہے؟ ہاں، جیب جے زیادہ زیادہ۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ سچ کہندے سرکار، اسی یاراں دے آں یار۔ جیہڑے بھیناں بھرا انگلینڈ تو اساں تکنے، او اپنے علاقے نی ویڈیو بنوانے، اتھا تکنے جناب، ماشاءاللہ، انہیں جیہڑا اپنے علاقے نی یاد اچھنی، ایک کھچ جلے پیدا ہونی ہے نا اندر، اوسلے ویڈیو بنوانے تے فیر اپنا علاقہ تکنے۔ جی اسی آں یو کے دے نواب سجنو۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جناب، فرسٹ جیہڑا انٹرو سی، اس وچ تساں انتہائی خوبصورت جناب شاٹ چیک کیتے ہوسن۔ ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ جناب تساں نی خدمت وچ اج پیش کرنے آں۔ جناب اس ٹائم جی اساں موجود ہاں ناڑ دڑاں بٹیری۔ جناب اے جیہڑا علاقہ آ ضلع کوٹلی نا بڑا ہی خوبصورت علاقہ ہے جناب۔ اس ٹائم جناب اساں پہاڑ نی بلند ترین چوٹی پر جناب موجود ہاں۔ تے اج جناب اساں انگلینڈ آلے ریکویسٹ پر ویڈیو بنانے آں۔ اج جیہڑی ساڑی ویڈیو ریکویسٹ ہے او ہے جناب انگلینڈ تو حنیف اور اسماعیل صاحب ہوراں نی۔ جناب تھوڑے جے اگے آئی جو، تساں کی دسنے آں جناب، اے نیچے علاقہ تساں تکی رہے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت علاقہ۔ اس علاقے جناب آخنے دڑاں، ٹھیک ہے، ماشاءاللہ تکی سکنے ہو نیچے آبادی، اور ماشاءاللہ اس تو علاوہ اساں ویو پوائنٹ پر جناب موجود ہاں، اور اس سائیڈ نظر مارے ماشاءاللہ، اس سائیڈ بھی بڑا ہی خوبصورت علاقہ ہے جناب۔ اس علاقے کی آخنے نے دڑاں بٹیری۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے جناب۔ اساں اس علاقے چ آئے ہاں، ڈرون کوریج کرساں ماشاءاللہ اس علاقے نی۔ اور جناب ایک ماشاءاللہ بڑا ہی خوبصورت جی کوٹھی تیار ہوئی رہی ہے، بالکل نیو تیار کرے، انشاءاللہ تساں اس نے شاٹ وغیرہ چیک کراساں۔ اج نی ویڈیو تساں بالکل مس نہیں کرنی، انتہائی خوبصورت ہوسی جناب۔ تے باقی جناب اج نی ویڈیو شروع کرنے پہلے ریکویسٹ ہے ساڑے چینل کی جناب سبسکرائب کرو اور شروع کرنے آں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ چپ رہندے ہر ویلے اتھے کوٹھیاں دے بوہے۔ انہاں اے سیاں توں ٹھنڈی میرے ملخ دی لو اے۔ او ساڈی دھپاں کولوں، ساڈی دھپاں کولوں تتیاں اے چھاواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ اتھے آپے اتے اپنی وی مرضی نہ چلے۔ بندہ بہوے وی اشارے تے اشارے اتے کھلے۔ اوئے اتھے گری وی نے، اوئے اتھے گری وی نے ساڈیاں ساواں وے اللہ پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ جی بالکل جناب، ماشاءاللہ تساں جیہڑا ماڑے بیک گراؤنڈ سائیڈ ہے، ماشاءاللہ بنگلہ، اس نے انتہائی خوبصورت شاٹ جناب چیک کیتے ہوسن، ماشاءاللہ بہت ہی خوبصورت اساں اس علاقے نی جناب ویڈیو بنائی ہے، بہت ہی خوبصورت جناب اس شاٹ اس بنگلے نے بنائے۔ ماشاءاللہ ساڑے نال جناب تکی سکنے ہو، گڈیاں وی کھلتیاں جناب، اس سائیڈ جناب ٹویوٹا کرولا، الٹس، گرینڈی، اور اس سائیڈ جناب ساڑے کھلتی ہے جی ٹویوٹا ویگو ڈالا۔ ماشاءاللہ جناب، تے باقی ساڑے نال جناب انکل وی موجود ہن جناب، انگلینڈ تو آئے ہن، اور باقی جناب ماشاءاللہ انہاں نے جیہڑے ملازم ہن، ماشاءاللہ او وی ساڑے نال موجود ہن۔ ماشاءاللہ جناب، انہاں جیہڑی مکی اچھی گل لگی ہے، او اپنے کولوں زیادہ ویلیو اپنے ملازم کی دینے ہن۔ ماشاءاللہ آپوں انگلینڈ ہونے ہن تے باقی جناب ساریاں گڈیاں مکان انہاں نے ذمے ہونا وا، ٹھیک ہے، اس کی سنبھالنے، رکھوالی ساری اس نی اے کرنے۔ باقی جناب چاچے نا تعارف کرنے آں۔ السلام علیکم۔ اچھا چاچا، کیا ناں تساں نا؟ ناں ماڑا چوہدری ذوالفقار علی۔ چوہدری ذوالفقار علی جناب، چاچا ساڑے نال موجود ہن۔ چاچا، کتنا ٹائم ہوئی گیا تساں کی انگلینڈ گئے ہاں؟ اچھا، جناب آخنے ہن کہ 1971 جناب انگلینڈ گئے ہن، تے ہن کتنا ٹائم ہوئی گیا تساں آیا واں؟ ہن آیا واں تقریباً ایک ویک ہوئی ہے۔ ایک ویک ہوئی گیا۔ ہاں۔ تے کیسا لگی رہا ایک ویک اچ اتھا اچھی تے؟ اچھی، اچھا۔ اچھا، گرمی ہے کوئی نہیں؟ گرمی اتنی کوئی نہیں جناب، ہن موسم ٹھیک ہوئی گیا، ساون نا موسم ہے اس ٹائم۔ تے ماشاءاللہ انہاں علاقہ ہے انتہائی خوبصورت، تساں اگے اگے ویڈیو وچ تکسو ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ، پورے اساں علاقے نی کوریج کرنی ہے۔ تے کہنے انگلینڈ نی زندگی اچھی ہے یا پاکستان نی؟ اتھے نی اچھی ہے۔ اتھے نی اچھی ہے؟ ہاں، جیب جے اجازت ہے نا۔ آنے جیب اجازت ہے تو زندگی اتھے نی ہے۔ کہنے ہو مزہ اتھے ہی ہے۔ اتھے جتھے بندہ قید ہوئی جانا، اتھے انجوائے نا اپنا اے علاقہ بندہ۔ تے باقی جناب ساڑے جیہڑے بھیناں بھرا انگلینڈ تو اساں تکنے، او اپنے علاقے نی ویڈیو بنوانے ہیں، اتھا تکنے ہیں جناب، ماشاءاللہ انہیں جیہڑا اپنے علاقے نی یاد اچھنی ہے، ایک کھچ جلے پیدا ہونی ہے نا اندر، اوہلے ویڈیو بنوانے ہیں تے پھر اپنا علاقہ تکنے ہیں۔ ہاں۔ تے اے پہلے پرانے مکان سے، ہن مڑے چینج کیتے۔ اچھا، ہن تساں نے مڑے نویں مکان بنائے۔ چوہدری علی یو کے۔ چوہدری علی یو کے۔ باقی جناب، اے انہاں نے ملازم ہیں۔ جناب، تساں نا کیا ناں ہے؟ قیصر محمود۔ قیصر محمود۔ جناب، تساں کہڑی جا رہنے ہو پنجاب؟ چکوال۔ چکوال نے رہنے لے۔ کیسا لگی رہا ساڑے علاقے چ رہی دا؟ بہت چنگا علاقہ، زبردست ہے۔ اچھا۔ ماشاءاللہ، بہت خوب علاقہ۔ باقی مالک کیسے ہیں تساں نے نال؟ بہت اچھے مالک ہیں۔ اچھا۔ ہاں، سارا ذمہ داری میں تاں ہی آ گیا بھائی، اسے کو سارا کو پوچھو۔ اے ملازم ہے نہیں، اے مالک ہے نہیں۔ مالک۔ ماشاءاللہ جناب۔ دیکھ بھال یہ کرسی تے میں کیا کرتا؟ ہاں، تساں انگلینڈ ہی ہونا نا۔ ہاں۔ ہیں جی۔ تو باقی جناب، تساں ساری زندگی اتھی گزارنی ہے؟ جی، اتھے ہی انشاءاللہ۔ توری والا ساگ، کونڈے والی چٹنی، سانوں پردیسیاں نوں کدوں لبھنی؟ توری والا ساگ، کونڈے والی چٹنی، کھورے پردیسیاں نوں کدوں لبھنی؟ چاٹی والی لسی روٹی مکی دی، چاٹی والی لسی روٹی مکی دی، نال دہی تے نال مکھنی۔ توری والا ساگ، کونڈے والی چٹنی، سانوں پردیسیاں نوں کدوں لبھنی؟ توری والا ساگ، کونڈے والی چٹنی، سانوں پردیسیاں نوں کدوں لبھنی؟ جی بالکل جناب، ماشاءاللہ، تو ہمارے بیک گراؤنڈ سائیڈ ایک کوٹھی تکی رہے ہو تیار ہونی پئی ہے، جیہڑا کہ کچھ ٹائم تو بعد انشاءاللہ تیار ہو جاسی۔ باقی ساڑے اسماعیل بھائی موجود ہیں، پچھساں کہ کوٹھی کس نی ہے۔ اچھا اسماعیل بھائی، دسو، اے کوٹھی کس نی ہے؟ اے محمد حنیف نی ہے۔ اچھا۔ ہاں بھائی۔ انگلینڈ ہونے؟ ہاں، انگلینڈ ہونے۔ اچھا، باقی اس نال تیار وغیرہ کون کرائی رہیا؟ اے فی الحال تاں اساں ہی کرائی رہے آں۔ اچھا، تساں تیار کروائی رہے ہو؟ ہاں، ماڑے دادا۔ اچھا، تساں دادا تیار کروائی رہے۔ ماشاءاللہ جناب، کوٹھی نا کم ہونا پیا، کیا کوئی صورت حال ہے؟ تو چلے تے دسنے آں کہ کیسا کم ہوئی رہیا۔ اچھا جی، ماشاءاللہ، تکی سکنے ہو، کول آئے ہاں۔ اس نی جناب فرسٹ سٹوری ہے، تھوڑا جہا اگے اچھی کیمرہ مارو۔ باقی کم وغیرہ تکی رہے ہو جناب، بہترین طریقے نال ہوئی رہیا۔ اچھا اسماعیل بھائی، کتنا ٹائم ہوئی گیا اس کی، مطلب، شروع ہویا ہوا کم؟ یہ تقریباً 3، 3.5 مہینے ہوئی گئے۔ 3.5 مہینے، 3.5 مہینے چ اتنا کم ہوئی گیا؟ ہاں۔ ماشاءاللہ جی۔ ٹھیک سن جی بندے، کم کرنے والے بندے ٹھیک سن۔ اچھا، اتھے نے مستری ہے نا؟ نہیں، نہیں، پنجاب نے۔ پنجاب نے۔ ماشاءاللہ جناب، اس صرف 3.5 مہینے وچ اتنا کم ہویا۔ 3.5، 4 مہینے لگے۔ اچھا، تو باقی کوٹھی نا نقشہ بھی جناب دسی ہونے، ماشاءاللہ اس نا ڈیزائن ہے نا، اس سکرین پر تکی رہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت جناب اس نا ڈیزائن ہے۔ جلے تیار ہوسی تے ماشاءاللہ بہت ہی خوبصورت جناب لگسی۔ تو باقی جناب کہنے کتنا ٹائم لگسی اور تیار ہوئی جاسی؟ یہ تقریباً سال لکھ لگی جاسی۔ ایک سال اندر کمپلیٹ ہوئی جاسی؟ ہاں، کم بہوں رہنا، چپس چپس، باقی سارا کم بڑا لمبا۔ چلو انشاءاللہ جلدی جناب مکمل ہوئی جاسی۔ باقی چلنے ہیں جی اپر، تے باقی ڈرون کلپ پہلے بنانے ہیں، سو پہلے ڈرون کلپ چیک کرو، پھر صورت حال دسنے ہیں اندروں چلی تے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو، ساڈا جوگیاں مل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تکو آئے آں جی چھتا پر، تکو کم وی ہوئی رہے نال، اور تکو نظارہ ماشاءاللہ تکو۔ پتہ لگنا ہن کسے جگہ پر آئے آں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ کیا ہے بھائی جی، تھکی گئے ہو؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ نہ بھائی، او سیڑھیاں چڑھے تھکی گئے، اساں آپو ساہ چڑھی گیا۔ ہاں، ہوا وی بڑی سوہنی ٹھنڈی۔ اوہو، یقین منو اتنی خوبصورت اور ٹھنڈی ہوا چلی رہی ہے۔ اج خاص کری موسم ماشاءاللہ بہت ہی خوبصورت بنے آ۔ ٹھنڈی ٹھنڈی ہوا، تساں پتہ کہ موسم بہار ہے۔ سوہنی۔ بہار نا موسم ہے ہی خوبصورت ہونا جناب۔ ساون ہے، بہار ہے؟ ساون۔ ساون لگے آ جناب، ساون نا موسم ہے، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے تے بارش پلا پلا جائی جانی ہے۔ نکیاں نکیاں پھواں جس کی آخنے او وی لینیاں۔ باقی جناب اچھو تساں ویو دساں جی پورے علاقے نا، اس کی آخنے جی ناڑ دڑاں بٹیری جناب۔ اے ویو تکی سکنے آں سارا، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ او سوہنیا، او کڑا بجیا چورو کے، ہائے کولوں لنگھ وینیں، او میرا چن مغرور ہو کے، ہائے کولوں لنگھ وینیں، او میرا چن۔ جی بالکل جناب، ماشاءاللہ تساں ہن جناب جا علاقہ دساں ڈرون نے نال ہویا جی ناڑ دڑاں۔ تساں پہلے دڑاں بٹیری دسیا ہے، ٹھیک ہے۔ تے واپسی رستے پر اساں سوچیا تساں کی اے علاقہ دسی اوڑنے، کیونکہ پہاڑاں نے سینٹر وچ بڑا ہی خوبصورت علاقہ آ، ٹھیک ہے۔ جا بٹیری ہے، او پہاڑ نی بلند ترین چوٹی پر ہے اپر۔ تے اساں نیچے تو اے علاقہ تساں دسی اوڑنے آں، تساں اس نے ڈرون شاٹ تکو۔ سوہنی دنیا تے قسمیں ہزاراں وے، سانوں چنگا توں لگنا اے، اوئے ہک توں لگنا اے۔ تیرے دم نال میڈیاں بہاراں وے، سانوں چنگا توں لگنا اے، اوئے ہک توں لگنا اے۔ رکھنی تیرے نال پچھان، کوئی ہے امیر تاں اپنے کانے۔ رکھنی تیرے۔ جی بالکل جناب، ماشاءاللہ اج جیڑی ساڑی ریکویسٹ سی او انگلینڈ تو سی جناب، اسماعیل بھائی اساں بلایا سی، ماشاءاللہ پورا علاقہ کوریج کرایا نے جناب، نار دڑاں بٹیری اور نار دڑاں۔ جناب اے علاقہ اساں کور کیتا ڈرون نے نال، کافی خوبصورت شاٹ تکے اساں کوٹھیاں نے، بنگلیاں نے ماشاءاللہ۔ تے نیکسٹ وی انشاءاللہ اساں اس علاقے چکر لاساں، ایک دفعہ فیر ویڈیو بناساں۔ تساں ویڈیو اسی بہت زیادہ جنی پسند آئی ہوسی جناب، اے پردیسیاں ریکویسٹ پر سی۔ تے جناب ویڈیو اسی پسند آئی ہے، ویڈیو کی لازمی اپنے بھیناں بھراواں بزرگاں دوستاں کی شیئر کرے۔ جیڑے بھیناں بھرا بزرگ دوست اج پر نویں آئے ہو، اس چینل کی نہیں سبسکرائب کیتی آ، جلدی جلدی اس چینل کی جناب سبسکرائب کری کنو، ملساں ایک نویں ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے، میں دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔